سلام طعني يا بلي كبرات بيت سب دلويت ميديا كمون تخاتلتي مدب كواكم نواهم ببذلهم معدي ساعات قطاطرا سلام كتكونوا لنا منه دلويت ميديا بس ساعات سينا قربو مدب كواكم نواهم حيزنا قريبنا لنا سنة صنيحكم مدلواتنا كتكافلوا نخالقتون كتكافلوا مسيكات من عدمنا نافتو فلاما يمدلونا كنحلفوكم هنا سنة صنح فلاما يمدلونا نايلومي سبر إلنا ونينا قريبنا يزلنا سبر زينا حدا يكونن بزحات يوم نايلوم معنتي بزحات حدش تزعباتاتكم كتسمعوا نخالتون كتكاف البوزيك قدامي كعدمكم تو قدمي لزولكو فلما يمدلاونا اب حرامريت زنورو حرامريت زولواتو ندعد هاجر كيدم حرامريت إلهم صوعوا زنورو كاب عفار مالتيو حذي نام مبتتان بصيحهم اللو تمالون زقربنا ينيرو أبكل تمدب فلالينا زقربنا يا بجان الله خيركم كتري وتقوليهم نايلو مجن فليز ولي أبز حلفة بعليون بأكل كيدو على نركبهم بسلكي بفيديو بزح جزء زارب قوم عبيت عدي ناي عفر زولوني حبيركم نيره نتقراي توقع عشوخ أو عفر كتوقع لي تخلن زبل امنات كم زلوهم حبيرمني ازين هزبنا قريبنا نيرنا عفارن تقراين ناينوح زمن تاريخ زلوون خلتي انت رقاقي فنز خدا ناي عفار هلونا اب تقراي ناي تقراي هلونا عفار تأساس رأيو عاوزيهم ديبند زقبريل نازا قربنا نير دويل نازم عبيت عدم سنقرنا يوم فتسيمنا عاوزي اخف كولو عين فكدن ناب منقست عفار ونكن كدينا انت فتيحهم مصبوق تزي فتيحهم مجن ناب فيدرال منقستون كيدنا كاب مريت عفار كوصون قورمينا كلتا مغنيات اللويلو حدا مغنيات نتقراي زوق عشوخ كم تقدم إلى زولكو اب عفار كوكل اين دلن اتخال اي ابزي كوانتا تصنيحهم تقراي كوغوا زدولي سبات وزي خمز اللو سلت فلت زغون اوبريشن كسرحية انت إلا هزو عفار حدا قاهو صحيو هو كعيو لذي نحنا بخوم اخنو كعين دلن لذي ازي خنقبرين عيلم نيرا عفتم تمالي زغرونا يوم تنتنا يو عفار زنورو بسرونا مريحنة زنورو انتي ترفه اتهزبي عاوزي غفكتو لين دلن عاوزي اخونكم حانت تقيت كتوكو سيتقولن زي ترحون تيكونه نتقراي كيركم عاب تقراي زخونا نقر فتسيمكم نا عفار كتملسو اي تقولن إلهم يغلقلوهم كم زنور حبيرم نير نمنقست عفارون نمنقستي نخلاو منقست عفار اتوم عبيت عد خيدهم كم استرعو خيدهم كم زحبرو نقيرهم نانير حبيرهم حدا حلفتي أول 40 حويسو أب عفار تزاز أبي أحمد سميعهم نتقراي زخونا نقر كتنكسلو نتقراي كوقعو لسلزللي كاون تحلفوني ارتراخ زمتلو سلزلل أبي أحمد وخصون حيدو اليوم حزنا زيوم العلولنا مسولتهم تمحبر سوكم مسولة اتم مرحتي كالعلوهم كم زي خوليهم قال يصوم نقرات إن خبرت مسكدت جن حدثوا علامة زي ولو مخانو تأكوب نسو زفلت تقارل تسلزلو
ناتوتنو ناب تግራይ نعدم ناتملسيو اتهزبو ونوصلنا سلازبل حزقن تأكيوم ناب على خبابي مصيوم ناب على خباب مصيوم نابزي نخمصو فلي حيلي عفر يفانيوم مسوم يون مصيو عفر ابا على فلي حيلي عفر وانت رأي نساتهم زم اب حرا مريت نيرنا زولو طرحته يكونه ني عفر فلي حيلن نا إثيوبيا مكلاكيا سوسنن ترأيهم يوم نعوم دم حزم مصيوم نيو ويس ابا على خبابي نغزي زغون ولا مالت عبيتي دفاعاتهم ولا تزيتواهلو نغزي مصنح زخون سكع الدرادرو مصنح زخون دفاع جن يغعتهم زنورو على نبرت حبيرهم ناي حزي سبر زينا وزيز مس قال يوم على زوصحو افتطقا نزلو عملازات كبابي نزلو سراويت تግራይ اتونا يلوم كم زحتتو حبريت علني اتونا يلوم قال يوم كعا ولا خافتي يبارر ومبر افتي زلو صعن ترفي يوم صايو منبر ابا على خبابي دفاع خوعيتهم مسفلي حيل عفار تاشرحنا عفار منغستي ابزي اخت مصيا مسفلي حيلنا عفارن مسنا إثيوبيا سوسن ناي مكلاكي ابالاتن ابا دفاع خوعيتهم كم زلوون تحاوريتا بدن بوصحنا له حزي كلتا نغر نره حدا ناي بحقيت حزبون يوصلو يسلازبله حزب منغست عفارون حزب سميعو ديو اوصيوم زلو كم تخوين صبو كم تخوينو اتو نازول زلوون كاتو لوم كاتو خلو ግን بጥንቃቄ ናብ ዝኾነ ካምፕ ኣትዮም ብረቶም ኣውሪዶም ዓቕምን ፀጥ ተዋሂብዎም ናይ ተሃድሶ ስራሕ ተሰሪሑ ተሃድሶ የድሊ ናይ ተሃድሶ ስራሕ ተሰሪሑ ከኣቱ ኣለዎም ኣብ ካልኦት ከባቢ ተሪፎም ዘለዉ ናብ በዓላ ከባቢ ዘይመፁ እውን ክምለሱ ኣለዎም ንዓዶም أملازات كبابي تونا أين توكم من عينة مصحب كم زنبرة سميع له أين توكم من راح تكون جن كتعاتو تقوليهم جن كتعاتو قلهم من قستون بوتات دليلكم نتحدث زغون بوتات دليلكم أوكي سراويتون براتكم تقبلوا برات حزم نزمص براتهم تقبلوا عدكم مرغيفو ناب تحدث ساعتهم تحدثهم ناب حزبهم كعواسو يغوليا كتحدهم ردو زلنا زي كاتو لوم كتو من لوم ነገር ግን بጥንቃቄ ከላይ ናይ በሐቅ ድዩ አብይ አህመድ ዝሁሉ ቀሊቡ ሰይሉ خሰዶም توسنا ገንዘብ ይብዎም ነይሮም እዮም ቀለቦም ልዕሊ 2000 ሰብ ነይሩ ኢሎም እዮም ከባቢ 2000 ባዕሎም ቶም አመራር ሓዝነወር ዝገለጽዎ 2000 ሰብ እንዳቀለበ ጸኒሑ እናኸደነ እናቀለበ ኣጽዋር ገዚኡ ዕጢቁ እዚ ገይሩ ከብቅዕ ከሎ ነዋርሕ ቀሊቡ ሰይሉ خሰዶ ክእል እዩ زي أول تخيل تخنرداء زلنا أبي أحمد كسدل زغل كل التمخنيات الحجون قصر حدا اتسبنا تبتنا سلازلو تم تمالو زغل وزن ورون 75% تبتيني بالوصل زلو كاف تغل التشح 75% تبتينو مالت 500 غباب طريف له مالت بتغكلون دويلنا زرقاقصنا يا 400 اسكاب 500 ماكسيما زي عايز غون لذي تساوي من لسه لزلو تساوي اندحر تماليسو صايلهم زملس انت خوينهم وحدات انت خوينهم استرفو نبوليتيكو ودقت سلازغونه اتعلامون كفصمل سلازي يخيل بالخيد استرفكم كلهم خلي
ኣይቀልብን እውን ክብሎም ይኽእል እዩ ኣይቐርብን ደሞዝ ኣይቐርብን ካሊእ እውን ክብሎም ይኽእል እዩ እዚ እንድሕር ኢልዎም ሳቶም ከዓ ኣብ ማእኸል ጎልጎል ስለ ዝተርፉ ስኢሎም ክምለሱ ይኽእሉ እዮም ካልኣይ ናይ ዲፕሎማሲ ስራሕቲ ይስራሕ ኣሎ ኣብ ኣውሮፓ ኣብ ኣሜሪካ ኣብዚ እውን ኣብ ኣውስትራልያ ይሰርሑ ኣለዉ ኢትዮጵያውያን ናይ ኢትዮጵያ ልኡኻት ናይ ኢትዮጵያ መንግስቲ ልኡኻት ንሕና ምንም ኣይገበርናን ፕሪቶርያ ኣይፍረስናን ፕሪቶርያ ዘፍርስዎ ዘለዉ ንሶም እዮም ምስ ሻዕብያ እንዳተራኸቡ ኢሎም ንኣሜሪካ እውን ንኻሊእ እውን ከእምኑ መኪሮም እዮም ሰራዊት ምስልጣን ፕሪቶርያ ምፍራስ ዘይኮነስ ሰላም ምግባር ምስ ጎረቤትካ ፕሪቶርያ ምፍራስ ኮይኑ ከምዚ ዓይነት ስራሕቲ ይምክሩ ቀኒዮም እዮም ኣብ ብዙሓት ሃገራት ተቐባልነት ኣይረኸበን ሰራዊት ዶ ተስልጥኑ ኣለኹምን ፕሪቶርያ ዝበሃል እንታይ ሰሪሕኹም እዚኦም ዝዓይነቶም ሕቶ ክመፁ ከለዉ እቲ ናይ ሰራዊት ጉዳይ ተደጋጊሙ ክመፅእ ከሎ ዓብዪ ሕቶ እውን ስለ ዝኾነ ወየ ንሕና ስለዘይሰራሕናሉ ተዘይኮይኑ ዓብዪ ሕቶ እውን ስለ ዝኾነ እዚ ኢሎም ከልዕልሎም ከለዉ ዲፕሎማሲኦም ፅቡቕ ስለ ዘይኮነ በልኺዱልና ሸገር የለን ክብልዎም ይኽእሉ እዮም ተን ምኽንያት እዚአን እየን ክኾና ነገር ግን ተጠቕሊሎም መፅኦም ኣለዉ ዳርጋ መብዛሕትኡ ናብ በዓላ ከባቢ ከይዱ እዩ ክበሃል ይከኣል እዩ ኣብ ምላዛት ከባቢ እቱ ናይ ንእቱን ፅንሑ ነገራት ምስ ተመቻቸወ ኢኹም ተኣቱ ዝብል ምስ ኣርሚ 22 ይመስለኒ ኣብቲ ከባቢ ዘሎ ማለት እዚኹ ምፅራይ ከድልዮ እዩ ካሊእ ኣርሚ እውን ክኾን ይኽእል ግን ኣርሚ 22 ይመስለኒ እዚ ዝበሃል ዘሎ ለዚ ናተይ መልእኽቲ ኣውዝዩ እእቱና ኢሎም ካብቲ ዝነበርዎ ናይ ጌፆ ስራሕ ናይ ጌፆ መንገዲ ሮንግ ዝኾነ መንገዲ ወፂኦም ተማሂርና ኢና እሞ እእቱና እንታይ ኢሎም ዕጥቆም ኣርጊፎም ኣረኪቦም ንሰራዊት ናብ ናይ ተሃድሶ ቦታ ኣትዮም ተሃዲሶም ሕቶኦም ሙሉእ ዘይጎደለ ወላ ሕማቕ ይኹን ወላ ፅቡቅ ይኹን ኣልዒሎም ኣብ ቅድሚ መመሓደርቲ ዝወሃቦም መልሲ ተዋሂብዎም ኣሚኖምሉ ምዃኖም ተረጋጊፁ ይኽኣቱ ዘሎ ድሕሪኡ እውን ንዝተወሰነ ግዜ ክትትል የድልዮም ክመፁ ኣለዎም ግን ኣብ ዘይኮነ ስለ ዝነበሩ ዘይኮነ ነገር ከይስራሕ ጥንቃቐ ብዝተመልኦ እዮም ክኣቱ ዘለዎም ክኣቱ ከለዉ እውን ክልእዎም ይኽእሉ እዮም ብርግፅ ቁም ነገር ዘለዎም ኣይኮኑን ፖለቲክሊ ክንዱ ዝኣክል ዝመርሕዎም ኣይኮኑን በዓል ጌታቸው ሶም ድዮም ዝመርሕዎም ክንዱ ዝኣክል ናይ ምምራሕ ክእለት ዘለዎም ክመርሑ ዝኽእሉ ከቀናጅው ዝኽእሉ ኣይኮኑን ንባዕሎም እውን ነታ ፓርቲ ተኣኪቦም ቁም ነገር ዘለዎ ዲስከሽን ዘይገብሩ ሰባት እዮም ተይልካ መፈራርሒ ደሰ ይበልካ ሕወሓት ዓይነት ኢኔርቱ ፓርቲ መስረትና ካሊእ መስረትና እውን ስለዚ ክከታተልዎም ዝኽእሉ ስለ ዘይኮኑ ድሓን ክንዲ እዚኣ ተኣክል ዓቕሚ ህንፀት ሂብና ናይ ተሃድሶ ስራሕ ሰሪሕና ክነእትዎም ንኽእል ኢና ክበሃል ይከኣል ፅኑዕ ፖለቲከኛ ዝመርሖም እንተዝነብር ግን ንስለላ እውን ክልእኾም ይኽእል ውሕዳት ስለ ዝኾኑ ካብኡ ንላዕሊ ናይ ስለላ ሓይሊ እውን ምእታው ስለ ዝከኣል ከምኡ ክገብሩ ይኽእሉ እዮም ስለዚ ጥንቃቐ ብዝተመልኦ ክስራሕ ኣለዎ ንሕና ሰነፋት ምዃኖም ዋላ እንተፈለጥና እዮም እቶም ዝመርሕዎም ዕላማ ዘይብሎም ዕላምኦም ናይ ገንዘብን ናይ ግላዊ ጥቕሞምን ጥራሕ ምዃና ዋላ እንተፈለጥና እዮም እቱ ኣብ ትግራይ ክስራሕ ዝግብኦ ስራሕ ግን ድሓን ዝኾነ መራሒ መርሖም ከም ዝነበረ ጌርካ ዓቕሞም ሃኒፅካ ተሃድሶ ጌርካ ናብ ህዝቢ ከኣቱ ምግባር ድሕሪኡ እውን ክትትል ምግባር የድሊ በዚ መንገዲ ክየድ ኣለዎ ዝብል እምነት እዩ ዘለኒ ብሓፈሻ ግን ኣብ ዓፋር ዝነበሩ እናተወተኑ እንዳመፁ ነይሮም እዮም ሕና እውን ከምታ ቃል ዝኣተናያ ስራሕና ንሰርሕ ኣለና ኢና ኣብዚ መፅኦም ዝትንትኑ ደቂ ዓፋር ኣብዚ መፅኦም ህዝቢ ዓፋር ዘለዓዕሉ ደቂ ዓፋር ዘምፃናሉን ነፃ ናይ ኣየር ሰዓት ዝሃብናዮምን ስቂልና ኣይኮንና ምክንያት ኣለና ህዝቢ ዓፋር ክርድኦ ስለ ዘሎ መንግስቲ ዓፋር ይድግፈና ነይሩ ኢሉ ኣስመሮም ትማሊ ዓፋርስ ንትግራይ ክዕንውን ዝደልዩ ሸፋቱ ትድግፍ ነይራ ማለት
عقمي تسعينو ديو مسيلكم كومو مسيلوهم كيغون تم عفارو نحن هزو عفار سلنا خبريو قدم حزون دكتور دبرصيون غليصو نيرو عفار فلي حيل تمص لهم بزين تطنقوا نحن عفار اندحر دلينا كنعاتو نخلينا ግን ላዕላዊ ክብሪ ናይ ህዝቢ ላዕላዊ መሰል ናይ ህዝቢ ክንጥሕስ ስለ ዘይንደሊ ኢና ዘይንገብሮ ሞ ተጠንቀቑ ኢሉ ሓደ ግዜ ኣብቱ ፅዕፅዕ ኩናት እዋን ናይ ዓፋር ፍሉይ ሓይሊ ኣብ ዝኣተውሉ ግዜ ከምዚ ዓይነት መግለፂ ሂቡ ነይሩ ህዝቢ ዓፋር ህዝቢ ምስ ህዝቢ ትግራይ ዘለዎ ርክብ ዘለዎ ሓድነት ዝገርም እዩ እቶም ዓበይቲ ዓዲ ደው ኢልና ምስ ተዛረብናዮም ዝበሉና እውን ብጣዕሚ ዝገርም እዩ ነይሩ ኣብኡ ዝኒሄ መንግስቲ እየ ባህሊ ግን ኣግባብ ክሕዘሉ ዝኽእለሉ መንገዲ ምኽታል ወሳኒ እዩ ስለዚ ንዕኡ እውን እቲ ዝገብሮ ዝነበረ ስኢልካ ዝግደፈ ኣይኮነን ሓሊፉሉ ኢልካ ዝግደፈ ኣይኮነን ዳሕራይ ከይድገም ዘየዳግም ዓይነት ምርዳእ ክግበር ክኽእል ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ምምፅኦም ግን ግርም እዩ ሕዚ እውን ተሪፍኩም ዘለኹም ምፁ ንዓድኹም ኣየዋፅን ንሱ ኣየድልየኩም ንሱ መጥቀሚ ዓዲ ሃገር መፈፀሚ ዕላማ ኣብይ ኣሕመድ ክትኮኑ ክትፈቅዱ የብልኩም ታሪኻዊ ስሕተት እዩ ትዝፈፀምኩሞ ንሱ ንምስትኽኻል ከዓ ሕዚ ክትገብርዎ ትወስድዎ ትኽእልዎ ስጉምቲ ወሲልኩም ንዓድኹም ምምላስ ወሳኒ እዩ እዚ እዩ እቲ ሓደ እዩ እቲ ካሊእ ሰበራት እዮም ሎሚ ኢለኩም ነይረ ወዲ ወረደ ብዘይተፀበናዮ መልክዑ ኣነ ዝፀበኽዎን ፐርሰናሊ ብጣዕሚ ተስፋ ቆሪፀ ዝነበሩ ኩሉ እዩ ተስፋ ቆሪፀ ማለት ኣብ ወዲ ወረደ ብዙሕ ነገር ክሰርሕ እናተገበኦ ብዙሓት ነገራት ክስተኻኸሉ ዝኽእልሉ መንገዲ ንሱ ብዘይምስርሑ ምክንያት ንሱ ተሎ ብዘይምውሳኑ ምክንያት ብዙሕ መስዋዕትነት ከፊልና ኢና እስካዕ ሕዚ ዝቕልዱልና ዘለው ገንዘብና ሒዞም ደሞዝ እናተኸፈሎም ንብረት ህዝቢ ሃፍቲ ህዝቢ ዝኾነ ትእምት ተቆፃፂሮም በዓል በየነ ዝቕልድሉ ግዜ እዩ ፈጢሩሎም እዚ ናይ ወዲ ወረደ ምዝንጋዕ እዩ ቀስ እናበልካ ምኻድ ብዙሕ ነገር እዩ ዘጥፋልካ ሕዚ ኣብ ከምዛ ተርእይዋ ዘለኹም ቶም ደሞዝ ዝወስዱ ዝነበሩ እስካዕ ሕዚ ደሞዝ ይወስዱ ነይሮም እዮም መስሓቅ እንዲ መስሓቅ እዩ ባይዘወይ ምስሓቅና ዓዲ ኢና ኮይና ፀኒሕና ኣዲስ ኣበባ ኮይኖም ዓፋር ኮይኖም ክንደይ ወርሖም እዮም በዓል ጌታቸው ካብ ዝኸዱ ወዲ ወረደ እኳ ካብ ዝመፅእ 3 ወርሒ ሕሊፉሎ 3 ወርሒ ሕሊፉሎ 3 ወርሒ ሙሉእ ሰቂሎም ይወስዱ ነይሮም ማለት ብዘመነ ወዲ ወረደ ኩሎም ዓፋር ይሃሉ ኣዲስ ኣበባ ይሃሉ ከምዛ ትርእይዋ ዘለኹም ሕዚ ግን ናብ ኩለን ኣብያተ ዕዮ ናብ ፋይናንስ እውን ፅሒፉሎ ብዘይ ፍቃድ ኣብ ዓፋር ይኹን ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ደመዞም ግን ዝወስዱ ዘለው ጠጠው ይበል ኢሉ ጠጠው ቢልዎ ኣሎ እዚኣ ፅብቕቲ ውሳነ እያ ቀዲማ ክትግበር ዝነበረ ቅድሚ ሕዚ ክግበር ነይርዎ ወዲያው ምስ መፀ ኣብ ሰሙን ኣብ 2 ሰሙን ግዜ ኣለዎ እንዲዩ ሲቪል ሰርቪስ ሓደ ሰብ ብዘይ ፍቃድ ክንደይ ግዜ እንተፀኒሑ እዩ ክባረር ዝኽእል ደሞዝ ዝትሓዝ ሕጊ ኣለዎ ናይ ባዕሉ በቲ ሕጊ መሰረት እውን ከይዱ እዩ ዝብል እምነት የብለይ በቲ ሕጊ መሰረት እውን ኣይከደን በኣ ክትክየድ ነይርዋ ግን ሕዚ እውን ማለት ዋላ ኣረ ሕጂ እውን ዋላ ክገብሮ እዩ ዝብል እምነት ስለ ዘይነበረኒ ከምዚ ምግባሩ ፅቡቅ እዩ ክድገፍ ዝግብኦ እዩ ነዚ ደጊፍና ግን ትጥፋኣት ክንመሃረሉ ስለ ዘለና እንታይ ነይሩ ትጥፋኣት ትጉድለት ናይ ወዲ ወረደ እንታይ ነይሩ ዝብል ምርኣይ ወሳኒ ካብታ ዝመፀላ ሰሙን 2 ሰሙን ፀኒሑ ኣኸለ እዚኣ ክፅሕፋ ነይርዎ ክንደይ ሰባት እዮም ሃዲሞም እኒአው ክንደይ ሰባት እዮም ደሞዝ ዝወስዱ ነይሮም ናይ እዚኣቶም ደሞዝ ተኣኪቡ
ክንደይ ዴታት መድሓነ ክንደይ ህፃውንቲ ፈቆዶ ከተማ ስለ ማርያም ኢሎም ዝልምኑ ዘለው መድሓነ እዚኦም እዮም ዝረኣዩና ክንደይ መድሓና አሉ እሱ ጥራሕ ኣይኮነን እሳቶም ደሞዞም ብምውሳዶም አዲስ አበባ ኮይኖም ዓፋር ኮይኖም ከፍ ኢሎም ደሞዞም እንዳበልዑ ብዘይ ምንም ንድሕሪት ህዝቢ ንህዝቢ ንክጋጮ ህዝብና ክበታተን ዝሰርሕዎ ዝነበሩ ስራሕ ጠጠው ከብሉ ነይሮም ክትስእን ከለኻ ናብ ልመና ኢኻ ተኣቱ በጃኹም እንዶ እቱን እንዶ ክቕየር እንዶ ዝነበረ ይቅርታ ክብል እንዶ እዮም ኩሉ ገሊኦም ካብታ ዝነበርዋ ስራሕ ወፂኦም ካሊእ ስራሕ ክሰርሑ ዘይኽእሉ እዮም ካብ ማይ ዝወፃእ ዓሳ ካብ ባሕሪ ዝወፃእ ዓሳ ከም ማለት እዮም ዝቁፀሩ ስለዚ ብዙሕ ነገር ንክጠፍእ ምክንያት ኮይኑ እዩ ወዲ ወረደ ቶሎ ብዘይ ምውሳኑ ዝብል እምነት ኣለኒ ሕዚ ግን ምውሳኑ ግርም እዩ ዝድነቕ ስራሕ እዩ ነዚ ጥራሕ እንተይኮነ ካልኦት እውን ብተመሳሳሊ ንኣብነት ናይ በየነ ከምዚኣ ትርእይዋ ዘለኹም እዚኣ እውን ናብ በየነ መክሩ ተፃሓፈት እያ ኣብ ግዜያዊ ምሕዳር ዝነበሩ ሓላፍነት ኣብ ግዜያዊ ምሕዳር ኮይኑ ናይ ህዝብን ናይ መንግስትን ንብረት የመሓድር ከም ዝነበረ ይገልጽ እሞ ካብ ዝነበረኩም ሓላፍነት ተላዒልኩም ምዃንኩም ኣብ ኢድኩም ዘሎ ናይ ህዝብን ናይ መንግስትን ንብረት ክተረክቡ የተሓሳስብ እያ ትብል በየነ ኣብ ግዜያዊ ምሕዳር ኮይኑ ኣብ ግዜያዊ ምሕዳር ካሊእ ጉጅለ ክፍጠር ናይ ሕወሓት ወኪላቶ ክተውቅዕ ከላ تا ዝወከለቶ ውድብ ክሒዱ ግን ናይ ነዊሕ ዘመን ተመክሮ ስለ ዘለዎ ኣብ ሕወሓት ንነዊሕ ዘመን ዘኻዕበቶ ተንኮል ንሳሒዙ ክልተ ጉጅለ ንክፍጠር እዩ መኪሩ ነይሩ ኣይኮነሉን ተወሰኑ ሒዙ አንቂሩ ከምዚ ንህቢ አንቂሩ ንብሎ ነታ ንግስት ገዲፉ ነቱ ኣብዝሓ ንህቢ እውን ገዲፉ ዝተወሰነ አንቂሩ ይኸይድ አንቂሮም እዮም ከይዶም እዚኣ ንክትከውን ናይዛ ከምዚኣ ዝበለት ጌጾ ተሓሳስባ ፀጋም ዝኾነት ተሓሳስባ ማስተር ማይንዳ በየነ ወላ ጻድቃን ያለው ብህልኽን ብተንኮልን ብቀይምን ወላ ጌታቸው ያለው ብህረፍ ስልጣን عندف دف زول بزحيني ماستر مايند نايزا قبرئ كزي أجن بينه نحنا عبد داوود كم تستوسوا مكلع هنجمر كل ناس ببينه إنا جميل ناي ورك كوميشن وسيدو ناي مقر ناي جزء عند عزب بحالو كوميشنات يوصل نيرو إزيو مالت مفضحة أسد أيردون كاب إيزانا مالت أب كازنا زنبرة وركي لوجيستيكس من ملأ مسعويهم بولمو عينو خولون كلام مالو ينخلين تتقلب سلازي ورك انشيت يتواهي توسيني بايزويت ورك سويلو مجريت زو سرقه يمسلك وياكو موت انت بال موت حصي ويمت وشما ويمت حصي بلو كم خوينو ومنبر حدا كنتال ورقي زغونت قلعه نبلصقنا مسموصنا بتግራይ አሪአቶም ነሳስለ ዝጠቆመት ወሲዶም ተዋሂሉ ሓደ ኩንታል ጠፊኡ ተዋሂሉ ሓደ ኩንታል فحتيركم منصوا ተዋሂሎም ሕስተ ዝተሓዙ ክንደይ ጉድ መወፀ ጠፊኡ ኢሎሞ تسترفه ግን ሽጦ ተዋሂሉ ዝተዋሃቦ በየነ በሐላፍነት ወሰዶ ካብ ሓንቲ ግራም 200 ቅርሺ حسبوا كندي جرام كوبون كم زغل ولا حنت كنت انت شيطوس كندي جرام كوبون كم زغل راي كاب حنت جرام كل تبيت وسني حنت كنتال 100 كيلوغرام حنت كيلوغرام شح جرام بغل التبيت باز هو
مئة خبازح بشح خبازح بخلتا مئة غيركم مبازحو كافتا حنت كنتال كندي كم زترافا خطريو مالتي مليونات يو عشرتات مليونات يوسيدو كاب حنت كنتال ولا كاب حنت كنتال يزو زلو كلتا مئة ندحر زترف نيرو شوعة زيرو زلو رأيو شوعة زيرو نيو ولا تمبزح الحمد لله يكون كلتا مئتي بمئتي بشح شوعة زيرو نيو عشرتات مليونات يوسيدو تودي أمائت مليونات تزي كوينو من الباش بكومشن يزي كاور قطرح كم مقركه أير كاوت أمر حانيتن كالي انتو تزنورت تخالي ترفنا أو إسرائيل نزول له حدا دلالا زمرو خمس قالو غيرو تزمرين من تاي زي رخبت واحد تعير نخت كشف زغبره بينه أبشره كأبشره زخونه نجار الراجفة دحرن السودان كتكيد وقعنا يودقنا يا زول زنورو تيبياويان بينه يخم غير من تاي زمري زي وصلت كونترات يخم غير وانت خندي غودن يفتوش تم مسلكم بينه يخم غير بينه مفنقله منግስት ዝገብሩ ኣብ ጥቃ መቐለ እውን የስልጥን ነይሩ ናይ ደቡብ ምብራቅ ክላስተር ዝመርሕ ዝነበረ እሱ ስለ ዝኾነ ስቕ ኢሉ ይዎ ድሓር ናብ ምእሳርን ናብ ካሊእን ዝኸዱ መፅኦም ነንባዕሎም እውን ክንደይ ውርደተኛ ዝኾነ ፀርፊ ነንባዕልኻ ነይሩ ፈትለወርቅ ኣይትእክብና ጌታቸው ሰፋ ኣይትእክበና እንዳተባሃለ በዓል ይርጋ በዓል ግዛዕ ዝበሃሉ ቆልዑ ከምኡ ይገብሩ ነይሮም በየነ ቀዲሙ እዩ መፃወድያ እንዳተፃወደ ፀኒሑ ይገርም እዩ ልክዕ ከም ጻድቃን ኣብ በረኻ ተኾይኑስ ስልጣን ክትሓዘለይ ሞት ኣብ ኣፍካ ኮይና ኣፍንጫኻ ኮይናስ ስልጣን ንክትሓዝ በረኻ ኮይኑ ጻድቃን ስልጣን ኣነ ክመርሖ መንግስቲ ነፍርስ መንግስቲ ነማዕራር ይብል ከም ዝነበረ ቺድ ንሱዳን ካ ከም ዝበለ እንደብረፅዮ እቲ እውን መቐለ ኮይኑ ሳቶም ቅድሚ ምምፃኦም ኣደላዲሉ ፀኒሑ መፈንቅለ መንግስቲ ገይሩ ሓደ ላሕኻት ሰብኣይ كمرحانة تجراي كمزي كويتو تناي تجراي كوزي زي عينت جود كويني تري أول اللهم كم يكون مخان زي كويتو زنا دنا عم زي علمينا خي إرجعنا إز فرح نايزي أتوم جود نتحسب تانس كندي شرح صريحهم كوز واهم زمو كراي ود 8 عمت صدقان ود غزع ود 7 عمت بينه زياتهم 7 عمت مليئخس ناب سلطان كتكيد مغعب شرحي مغعب معت مسوعتنا تخفيلو مغعب معتناي حزب ገንዘብ فيها كومزيز بلو جود يغطيموناني እዚኦም እዮም በዓል በየነ ሕዝኑ ኩሎም ደሞዞም ጠጠው ይበል ተባሂሉ በየነ ንብረት ህዝብን መንግስትን ከረክብ ተባሂልኒ ግን ዝገርም ሓደ ነገር ክነግረኩም ህዝቡ ክፈልጦ ደገን ውሽጥን ዘሎ ህዝቡ ክፈልጦ በየነ ማህተም ናይ ትእምት ሒዙ አዲስ አበባ ይኒ እስካዕ ህዚ በተንኮል ንብረት ትእምት ንብረት ይፈርት ይበልዑ እዮም ዘለው ሸጥዮም ዘለው ብዙሕ ከይልውጡ ብዙሕ ከይሸጡ ተቃሊስና ኢና ንሕና ከምታ ትፈልጥዎ ሕዚ እውን ግን ምስኦም ይኒ ማህተም አብይ አሕመድ ክወስደን ቴዎድሮስ ሓጎስ ብቀዳማይ ዘውፅኦ ወረቀት እውን ርኢኹም ኢኹም بتنقل كسرحو كدلادل يخد سلا زلو كابز ندحر بزخونه يكون خمسين دحر تفصيمو يلا كلن انا يلو ما هتم كن حيزو مديس ابا سفيرو اروغتوت شماغلتات صوت امن نبرت حزب تግራይ بولدو بناي ولدو تات تግራይ نبرتن هافتن كقلدو شماغلتات عدمه لكعم تلاقيصوملن حزون كلا ገጹለን ዝደልዩ ናብ አብይ አሕመድ ማህተም يحزنا مصينا اينا حقوفنا ኢሎም ዝኸድዩ ሕዝቡና ባያምንዩ ኣብዙ መንጎ ኣብ ዱባይ ሸር ገዛእና ኣብዚ ባኸም ዝገበርና ኢሎም ዝገብርዎ ዘለዉ እንዳሕለፍና ነርና ኢና ካብ ናይ ህዝቢ ትግራይን ካብቲ ሕዚ ዝኒሄ ቦርድ ናይ ትእምት ኣፍልጦ ወፃኢ ዝኾነ ነገር እንተገይሮም ህዝብን መንግስትን ተሓባቢሩ
مسناي بيت مغرن بوردن تأمت حبيرو زوم سوات زيوم واقوم كفولي زلو تعرني بوم تتنقيقوم نبرت حزبي اوديت غيرهم كركو يزغبوم هيوت حلافي معاسكم تحلفوا يتفلط سطر حيكونن قاريكم يهم عدما يجي بقى تفطري بعد من دحر وسيد فطاري تا نفتا موت زقربكم نسخم يهم كلنا انت وصحي بو سلا زخيل انت هنا ليغاسكم يتبلاشو افت تبلاشو كالي بلشو ነገር يتوسخሉ تزي كوينو ግን زغورو وزلو زي يو حزب فلط يزو زلخال يفلط حزب افتي اخوينوم ማህተም ሒዞም ንብረት እምት ይንቀሳቀስሉ አብይ አህመድ ንሳት ኮነሊ ይዝለሊ ምክንያቱ ክጅምርዎ ከለው ትኹይናት ኢኮኖሚክሊ ንትግራይ ዜሮ ምግባር ስለዝነበረ ናይ ትግራይ ሃፍት ዝበሃሉ ሁሉም ይትረፍድ ናይ ህዝቢ ናይ ግለሰባት እውን ከይጥጥዑ ምግባር ናይ ጽድያ ቆጽሉ ኮይኖም ቲያነፍቲያን ዝረአያ ጥራሕ ይኾና እሞ ዘይረብሓ ይኾና ጽላለየ ጽለላ ንምግበይ ይኾና ከምኡ ገይሮም ሃፍቲ ትግራይ ሰብ ሃፍቲ ትግራይ ከምቲ ዝብለኩም ዘለኹ ኮኑሎም እዮም ዝደልዩ ትእምት ክትፈርሰሎም ይደልዩ ትእምት ያ ግን ኩለን ጣይሻተነተን ናይ ዘንክልላት ናይ ህዝቢ ትካላት ዝበሃል ስለዚ በዋናነት ሽርሕ ናይቶም ጸላእት ንኽፍጸም ዝገብሩ ዘለው ብኸምዚ ዓይነት ደብዳቤ ጥራሕ ዝውድእ ኣይኮነን ክብል ደልየ ጽቡቕ እዩ ወዲ ወረደ ከምዚኦም ፀሓፉ ሕጋውነቱ ኣላቢሱ ወሎ ምልቃቆም ታድሽ ቦርድ እውን ስርሑ ጀሚረሎ ስርሒ ጀሚረሎ ኢሉሎ አድቨርታይዝ እውን ይገብረለ ብደደቢት ዓቅም ዘለዎም ተመልክቱ አድቨርታይዝ ይገብርሎ ኣብ ደደቢት ቴሌቪዥን ይሓልፈሎ ኣብ ናይ ደደቢት ቻናላት እውን ኣሎ ዓቅም ዘለዎ ብዓቅምን ቅንዕናን ተመዘነ ጽባሕ ንጎ ካሊእ በየነ ዘይኾነና ሰብ ክትእትው በዚ አጋጣሚ ጻውዒተይ ከቅርብ ሞ انت قدم حز فوق اوكي دحان نسوم لط سلا زلو سيلنا نركبن كيخون اوديت يغبر تمت افت خوينات اوان ون سرحات كالات نيرناي يتن صلا زفرسن አዲስ አበባ ንኻሊን ግሒሎም ዝወሰድዎን ዘቃጸልዎ ከም በዓል አልመዳ ዝበለ ይኮነን ዝብዘሎ ከም ዝበለ ዋጋ ከፊሊ እስካዕ ሕዚ እውን ኣይጀመረን ስራሕ ግን ናይቲ እምትካላት ኮይነን ስራሕ ዝነበራ ነይረን ንኣብነት ዋልታ በዓልፋና ተን ቴሌቪዥን ጣብያታት ትእምት ከክንድ ግዛዕ ዝኸውን ሸር ኣለዎ ስራሕ ነይረን hundreds of millions የንዝእቷ ስለዚ ትእምት ኣብ ከምዚአን ዝበላ ናብ ካልኦትን እቶት ኣለዋ ክንድ ገንዘብ ኣይኮነን ዞም ሰባት እዚኦም ብኮንፊደንስ አዲስ አበባ ዝሃደምሉ ተደልዮም ዱባይ ተደልዮም ካሊ ገዛ ገዚኦም ክነብሩ ዝኽእሉ ከንብሮም ዝኽእል ስለ ዝሓዙ ኦዲት ይገበሩ ኦዲት ዘይተገበሩ ስቑኢሉ ኣምለጠ ዓይነት ብሸብሸቦ ተረኪብኩም ዕዳ ከይትሽከሙ ሓደሽቲ ቦርድ እውን ብጥንቃቄ ትርከብዎም ኣለኩም እዩ ንወዲ ወረደ ግን ተየድነቁ ክሓልፍ ኣይደልን ዋላ ይዘንግዕ ገይርዎ ኣሎ ጽቡቕ ካዕገበርካዮ ግን ቶም ፈሎው አፕ ግበሩ ዝግቦም ነገራት ክስርሑ ኣለዎ ኣበይ ኣለዉ ኦዲት መዓዝ ይገበር ከመይ ይረክቡ ዝብሉ ተዘይተሰሪሖም ጋዶ ስለ ዝኾነ ናብኡ እውን ደብዳቤ የድሊ ሕጋዊ ዝኾነ ስጉምቲ የድሊ ክብል ደሊ ካሊእ ምናልባሽ ከምቲ ዝበልክዎ ሰበራት እዮም ናይ ሎሚ ኢለ ኣብ ትግራይ ኣብ ዝሓለፈ ምስ ናይ ሽረ እንዳስላሴ ተሓሒዝና ዘቕረብናዮም ምድላዋት ነይሮም እቶም ምድላዋት ንሶም ኣብዚ እውን መፂኦም ናይታ ከተማ መማሕደርቲ ናይ መሬትን ካዳስተርን ከምኡውን ብምክትል ከንቲባ ማዕረግ ዘመሓድራ ዘሎ ገብረ መድህን መፂኦም ኣብዚ 6 ሰዓት ሙሉእ ተማጉይትና ኢና ተገይሩ ዘይፈልጥ እዩ ብርግፅ ጽቡቕ እዩ ከምኡ ኢሎም ምምፅኦም ግን ንሳቶም ስለ ዝመፁ ኣብዚ መፅኦም ሓሳቦም ስለ ዘቕረቡ እቲ ነገር ተፈቲሑ ማለት ኣይኮነን ወይ እቲ ዝበልዎ ኩሉ ሓቂ እዩ ማለት እውን ኣይኮነን ምክንያቱ ህዝቢ እውን
زريو أصله زل حق دي يكونن تهزبي مسكره نهزبي زقدف كنكتاتل جنينا إحنا ونكتاتل لنا هنا نكتاتل لنا نوركو قدام متى يبصحي ناي مري تختاتل كازو داون يكونن جناينا كنكدينا خنقصلينا وانا أبزي هزبو خفلت أزلوه سورسنا هنا ناي حبريتا منشنا هزبنا كم دمص ويانن كم تግራይ ቴሌቪዥንን ስራሕና ወላ ካብ ኣቶም ንላዕሊ እንተኾነ ወላ ስራሕና ካብ ኣቶም ንላዕሊ እንተኾነ ስታፍና ግን ሓደ ብልዕሊ 20 እውን ይመልእ 300 400 ስታፍ እዮም ዘመሓድሩ ኣነ 16 ስታፍ እየ ዘመሓድር እዚ ኩሉ ስራሕ ንሰርሖ ተደሚረን ክወፅሖ ዘይኽእላ ስራሕ ንሰርሖ ب16 ስታፍ ስለዚህ ናህና ጋዜጠኛታት ህዝብና እዩ ጋዜጠኛና መደብ ካባኹም ናባኹም ኢልና ቅድሚ 3 ዓመት 4 ዓመት ክን ስይም ከለና ካባኹም ናባኹም ማለት ካብ ህዝቢና ንረኽቦ ሓበሬታ ናብ ህዝቢና ነቅርቦ ተንቲና ዘይሰምዐውን ክሰምዕ بصرون بتنا بلنا تنتينا نأذن هزب بزطعم هزب تردي ومرحنا تردي نمستغل بزطعمينا نقربه حجون انت خونا نايشرن داس الله راح تيكون ناي كالوت هون فلفلنا هزبنا سل زخونه هزبنا حجزنا زلو صقماتنا هزبي ناقلعنا هنكد بمرتعو حدا غزي ابزيو كنقفون دلي ايه نتوم زلخلنا نايب على قداي ولا قلقليهم حسيمون نايب عليهم كسيسهم يوقعمو هم زغير مريت تتوسدن قليبلن يبلمو لكاس عمتي وسد زدل سبيو قلقليهم زغبر كمو يغبرن مرتعو زلو نحنا ون فاليديت يغبرنا زي نقربو اندينا تقبلنا سلنا الرقاقص بزح جزيزة فعلنا خمس ولا مصراي ولا خمس ولا انتهلوجن هزونا سلاز خونه فلفل حبريتانا عمد بكواهم نواهم بزح تأمر كنسرحينا مسزونا خوينا حجون يزوزلو ناي شرخ نكتاتو لينا اي لقوقنا ينا بكالي انت غيدنا ابندت ناخصوم كقرب لكم يلو معن تقراي بمول عندي اتبلاشانيا ناخصوم كقرب يلو معندي تمم محدارون بدن بكتاتل يدلي اب كالي خباب زلو زو خباب زي خستخاخل زدلي ككتاتل يدلي اب كالوت ورداتات اب كالوت كتماتات زلهم ون كنمصكم اندينا كاوزي تماهركم دم حيشكم كتكدو يدلي نابنت نايخصم تاناي شرم سقربنا يا دام يلوم يمعصيمن تغايم يمعصيمن قلت يزارب زلو ايكون انت يلوم ايكون اني ولوني انا مرتعو قرب ولا مين ناشرخ نقرب كلنا كندي غويا اني رب ابخصم زعصون ناي عدنا سنترات نير اخصم دي ناي عدنا زلو اختو نتخونيو كلتا نغير تگنزبو لي تناي شره اي غدفنا يون ناي اخصم تجميرنا شره اخيلنا سرحنا لنا النا زغدفنا خي مسلكم قليل صراحه يكون ان سرحنا حزبي كنطح غيرنا اينا هزو هو دب كل علقرنا اينا حقي كم زلوا قريبنا اينا تم محدارون كتنقق غيرنا اينا كوميتيتات مسريتو كفتش غيرنا اينا ملعلنا سوغيري مسطر حيكون ملعلنا او قدم حزبي ابدباباي كمغوتو بفقادهم مصيم يوم 6 ساعات ملء موجودنا اينا ريهم يوم ليتي تلعيل ساعات كلتا اي ام شمونتا ساعات بني عدنا قطاطرنا يمشتيو يتلعيله بروجرام نصرح زنبا يدقسنا حديرنا ساعات كلتا شمونتا ساعاتنا يليت جميرنا او غحنا 6 ساعات دمر لهم كلتا ساعاتنا ينغوي ودي كاو قال اي نايت معلتي بروجرام كاع نصرحهم زوعلنا ريهم قال سلسله زخونه قليل سرح يكون انت صريح بشره حجون قصلي اوخصم تغاليتي اوخصم ناي شرخ نقرب كلنا ناي اخصم دام نيو ويا صبق يو اب حدا ختما نصرحو نتخالي ختما ون
ኢምፓክት ዝገብር ስለ ዝኾነ ኣብቲ ሓደ ንሰርሖ ኣብቶም ካልኦት እናተስተኻኸሉ ንኸዱ ዝገብር ስለ ዝኾነ ኣስተዋፅኦ ነይርዎ ንካልኦት ከተማታት እውን ኢለ እየ ዝኣምን ሕጂ ናብ ኣክሱም ክንከይድ ኣክሱም ማእኸል ስልጣነና እያ ናይ ፖለቲካ ማእኸል እያ ነይራ ንዘመናት ኣክሱም ናይ ቱሪዝምና ማእኸል እያ ኣብ ማእኸል ኣክሱም ግን ዕደና ይካየደሉ ኣብ ከተማ ኣክሱም ዕደና ይካየደሉ ትዝገርም ፖላዊስ ፈልጥዎ እዮም ዳምዳም ኢሎም ዓፅዮሞን ኢለኩም እዩ ስኢለ ኣይኮነን ዝዕፀኩ ናይ ምሕዳር ኣካላት ፈልጥዎ እዮም ማለት ፖሊስ ፈልጦ እዩ ማለት ሓድሽ ከንቲባ ተመዲብሎም ኣሎ ሓድሽ ከንቲባ ኣነ ምስ ረኣኽዎ ዓፅዮ እየ ክብለኒ ይኽእል እዩ ሞሊኡ ዲ ዓፅይዎ ዘሎ ወይስ ክቕፅል ኢና ኣክሱም ክሕተተሉ እዩ ንሱ እውን ሓድሽ ምዃኑ ምስቶም ካልኦት ዘይክሕወስ ይኸውን ኣብ ኣክሱም ግን ፖሊስ ዘይፈልጦ ኣብ ማእኸል ከተማ እሞ ከዓ ክንዲ ግዛዕ ዝኾኑ ናይ ዕደና ስራሕቲ ኣይስርሑ እዚኦ ኣክሱም እዩ ኣብ ኣክሱም እዩ ሓይለ ካብ ሰማያት ኣይኮነን እዚ ንበልኩም ክሒዶሞ ነይሮም እቶም ናይ ሽረ ሪኢኹሞም ኢኹም ብቐዳም ካብ ሰማያት ኣይኮነን እዚ ንበያነ ስእሊ እኮ እዩ ካልእ ቫሊዴሽን የድልዮን ሓደ ሰባት ከዓ እንታይ ይብሉ እዮም ምንታይ ንዓና ንቀደም ዘይትነግረና ዋላቶም ናይ ሽረ እውን ከምኡ ኢሎም እንታይ እዮም ዝነግሮም እዚ እኮ ህዝቢ ዝሪኦ እኮ እዩ ብዓይኒ ዝርአ እኮ እዩ እንታይ ለዮም ክነግሮም ክጥንቀቑ ዓፂና ያለና እሞ ግደፋ ክበሃል እንተኮይኑ ካልእ ኣነ ግን ዝደሊ ትግደፎ ንዓይ መጠቐመኒ ስሱዕ እንተዝኾን ከምቲ ሓደ ዕፅምተይስ ከዓ ዝወፅእ ዝቃለስ ሰብ እንተዘይከውን ህዝበይን ኣብ ቅድሚተይ ዘሎ ናይ ህዝበይን ናይ ዓደይን ረብሓ እንተዘይኸውን ናይ ግለይ እንተዝኾን ነይሩ እዚአን ፅቡቃት እየን ኣይወፅን እሞ ቴሌቪዥን ጣብያ እሞ ኣብ ደደቢት ሰኢሉ ተራ ቴሌቪዥን ጣብያ ኣይኮነን ኣብ ህዝባዊት ዝኾነ ቴሌቪዥን ጣብያ ከምዚ ዝበለ ነገር ክወፅእ ከሎ ንዖም ስለ ዝጎድኦም ስለ ዘንቅፎም ተሸፋፊንካ ክትከድ ትኽእል ኢኻ ይከኣል እዩ ኣብ ደደቢት ከምኡ ይሰርሕ ህዝበይ ጥራሕ ይጠቐመለይ ከምዞም ሰብኣይ ግጥሚ ገጢሞም ዝበሎም ግርማይ ገብሩ ከምዙ እምባ ኢየሱስ ኮንካ ይረአ መቐለ ካብ ዓለም ፍሉይ ሰብ ገብረ ማርያም ሓጎስ ኢሎም ግጥሚ ገጢሞም ሰብኣይ ድሓርቶም ግጥሚ ከምኡ ገጠሙ ኣይ ገጠመን ኢሎም ቤተይ ወቕዕን እምባ ኢየሱስ ኮንካ ይረአ መቐለ ካብ ዓለም ፍሉይ ሰብ ገብረ ማርያም ሓጎስ ግጥሚ ኢና ይዞም ሰብኣይ ሕዚ ኣይገጠመን ምስ በልዎም ኳዕ ዝፈትዎ ሰብ ልዓልኩም በርጋሕ ኢሉ ይሓድርን ኢሎም ሕዚ ኣነ ህዝበይ ጥራሕ ይድሓነለይ ህዝበይ ጥራሕ ይጠቐመለይ እምበር ኣይግድሰንን ኣነ መን ተነቐፈ መን ኣይተነቐፈ ክንቀፉ እውን እዩ ዝግባእ ኣክሱም ከምዚ ጌርካ ናበይ ዝኸድ ዝማይ እዚ እዩ ትንዓይ ዘተሓሳስበኒ ብሞያ ዓይኒ እንተትርእይዎ ኸማይ ከምዚ ኣነ ዝሕስበኒ ዘሎ ዘተሓሳስበኒ ዘሎ ማሕሰብኩም በቃ ኩሉ ሰብ መተልዓለ ሽረ እንዲና ጀሚርና ኣብ ሽረ እውን ዕደና ርኢናኩም ኣብ ኣክሱም እውን ዕደና ይርኢኩም ኣሎ ተውዝኒሄ ጉዳውድ ኬሚካል እዩ እዚ ኬሚካል እዚዩ ከም ገለ ኢሉ ናብ መሬት ናብ ከርሰ ምድሪ ማይ ናብ ናይ ገፀ ምድሪ ማይ ናብ መሬት እንተተቢሉ እውን ማይ ክወቅዕ ከሎ ናብ ገፀ ምድሪ ማይ ናብ ሩባታት ናብ ገለ ክኸድ እዩ ከም ገለ ኢሉ ናብ ከምኡ እንተኣትዩ ኣየር ክብክል እዩ ማይ ክብክል እዩ ሓመድ ክብክል እዩ እንስሳት መጀመርያ ክሞት እዩ ኣትክልቲ መጀመርያ ክሞት እዩ ተሰብ ኣፃርዩ ስለ ዝሰቲ ገሊኡ ሓሬት እዚ ይሰትን እንስሳ መፅያ ዝሰትዩ ንእለት ዝሞታ እንስሳት እየን ኣትክልቲ እውን ኣፃርዮም ኣይኮኑ ይወስድዎ ኬሚካል እውን ምስኡ ይሓሩ ተሰብ ኣፃርዩ ዝሰቲ ሓመድ ተበከለ ትምግቢ ካብቲ ተበከለ ዝመፀ መሸላ ይኹን ጣፍ በሊዑ ቀስ እናበለ ናተበላሸው ይኽእል ካብ ሕልና ጀሚሩ እስካዕ ቁርበት እዩ ዘጥቅዕ እዚ ኣብ ኣክሱም እየ ዝብለኩም ዘሎ እዚ ሕዚ ኣይረአን ኣይ ተሓብዮም እዮም ዝገብርዎ ዝነበሩ ይበሃል
يبهل دزي تحابيهم يوم زقبروا نيرم دو يبهل أبي كوينم تحابيهم كم زي جرم سلا زخببوه نمحصاب كتعمل له منبر كيميكال كحزوي يقولن كرسه مدري ندا سمت اي زغد ندا سرت اي زغد ايرانا يون كيبلو عين مرفي يكون انت ريو زلهم زخكن غزع زخون ناي عندنا بوتاي زير انا ينون بوليس نيو تدام دام زيا معزه تغيرا انا صبو يناي شرخ نقرب كلنا ريوهم كاب شرخ نمهار لنا امباركم وصنا ام ددبيت لكم تغوايهم كيدكم بوليس ون كم تتريوهم زلهم كايدون ريم عطينا يالنا عندي مليون حزي عشقنا يايلو صبوق معشاكم هاي تقول نيركم سكا حزي بسرعه اوكي ددبيت كابشره ناخصم كاوخصم نا عدوا هنكد كلنا تماليسكم كتاعتوا ديهم نزي نحنا حزبنا اي فلفل ناس بلو زلو مس حزبنا اينا نسرح حزبنا اي فلفل حبريتانا لبي لكم ادامصني كاين طفأتم سب انا موياي ايو كابزو خمسي زبله كيميكال كرسه مدر ما انت توكلوا كمين زبله مسوعتነት كنكفل كم نخل نغركم الله موياي ايو خندي غزي خوسد كم زخل تريت نمغبار ينغركم الله كابيهم كتمصو ماي كاب عدب حرا اكسبو امبورت تغبرو دي وي كاب ايرترا امبورت تغبرو دي كابينا خنمص كنتاينا خنكون انا ترديني نغركم زلو ساينساو زخونه تنتنا يزغبر زلو توم كيميكالات كبرتيهم حس تجبوز ملء زلو اوكي غنزب ترخيو انت ايتني تسدي سابا انت سبكالي تصقع خول عخل انت سنس مرا بوزيو تسن دبي كيده تصقع خول عخبلي تغنزب زي رخبه محبرسب كله خ تمريت كم زلو غريف كاي انت زي كيركا تريت كتغبري تخل يترف ده بعقم تግራይ بعقم استراليا خندينا اذا اكل تشالنج خم زلو ابز حلف قريبل نبلع علنا نطفينا زلنا لب زلو ناي لبام كسرح خل له زيوم بقى حبيبنا يسلا زلنا سيسرص እና ከርሰ ምድረ ይብለን بتحتي اي معقور غيرلو توزني هي اوزي زحصول كيميكال ون ديسبوز غبرلو ቦታ ይውሉ ነት ኬሚካል አጥፊኡ ትዌስት አው ዝሆነ ቦታ ኸይዱ ንሕብረተሰብ ዘይጎድእ መልክዑ ዝቀብረሉ ይውሉ سوي تاكيو نيو بوليس فولتيوم ممحدار يفلت حجي عصينا ياهوليو كن الله يعدنا حنت يكونت النير ابغسو ببخبابو يزلهم كمزي زبلن تحليو ازينا هيوت غداي ناي بوليتيكا غداي ونه يكون ناي ديس ان گيتاچو اب كمزي زبله صره حزب زغونه منقسقاس كاينه تكور عندف قبل كم بعراي زي بقى زي غزينا كنطفو زي يغبانا كنطف غيرنا ود وردون غوتتنا ولا سايز غبرني يا زين نقال عندي لنا نحكي انت هي تصقملو لدويت ميديا ريومنا يوم يغني يوم كازي ابزي ازلا نا عندنا كلنا عصون ابزخون يكون كتمانا عندنا انت ترخيم من محدار كتحازيخه تا خوينيو مسم محداركم زي زرار انت حق نغرو انا شم سراويت كصلم يدل سراويت አባላት ሰራዊት ኮይኖም አወርቅ ዘለውሎ አለው ፖለቲከኛታት ኮይኖም አወርቅ ዘለውሎ ተመዲስ አበባ ዝኔው እንተ ይተረፈ እንተሎ ወደንጥሩ ተማሊ ለኩም መላቅመ ዝባሃል ኣብ ጣንቋ ምላሽ ኣብ ጣንቋ ምላሽ መላቅመ ዝባሃል ከባቢ ናይ ወደንጥሩ ናይ ዕድና ቡድን አዲስ አበባ ኮይኖም እንኮም ይገብርለው ትረፍጀቶም ትግራይ ነው ነውሪ ነታህየት ሰራዊትና ውን ሽሙ ይተጽልምዎ ጅግና ሰራዊት አለና ብሌባ በሓደ ክልተ ሌባ ሽሙ ክጽልም ይውሉ
جاغانو تقالست بوليتيكانياتات ون اللو بحد خلت ليبا شم بوليتيكانياتات ون كتصلم يبل كاو كل العلي تهزب خطفق كنفرد يبلنا نوري هيوتكا من الباشا بزن حزي بخمزي ازلق اما ورقي زي كتصقنا تخلي خاص نكو تخكليو حدا ناي طابيا مراحي اي تقال عنا مو اي تنقرلنا مو ابز هونه طابيا ابز حزي نعدنا اللي زلنا طابيا دبر برهان يزبها له وخصم بايز ويز بوتاز دبر برهان برهان ناي حزب ندا صلمتو دبر برهان يبلو اب دبر برهان يزغورون ناي زي حزي ناي زغونه ناي طابيا محداري كيتناغر مو زغونه خنوكا انت يلمو حدا غلطه 100 300 شح انت يومو ناي كلتا ناي 3 عمد دمو زي صقم يلن يلو خدخلي كندو ون زوهاو انت خوين مال زيني زحسب زيني هو تزقيرا مخانا نمبر تارغي صوا زلو مريت كتوحق مخانا يفلتن ازي خسر حز غبو كنت بمحداري نايتا ختما محدار على باب زلو منقدي كتستخاخلوه بزي قاطام خصوا كنكتاتلو اينا بسرونة ناي كتما محدار لكعهم توم ناي شره مصيوم كمغتو يعدمهم زي طرح يكون ناب مريت ممكن كدينا ناب مريت ممكن كدينا غنا اندهالو انت استخاخلكم صبو غنا اندهالو انت عاملكم صبو زي اسمعكم اتان تستخاخل ازغبن كن استخاخلينا لكم من قصقاس تجميركم صبو ناي شره مقراب مس جمرنا نسهم تابيلكم تغايكم كتعاصوا مجماركم سمعنا ينينا كلنا يغبرنا انتلكم ابيدنا انتن مردات عيناي بوليس عيناي ازازي ابينا غزي انتاي بله كلنا حزنا ينا صيلنا يكوننا نقرب ددويت كنقرب كلنا تن مردات ابيدنا مسጨበጥنا لذي تستخاخلكم صبق تزي كوينو ግን كنقال خن جمرينا تعقم اندياتا تغدلنا تا ناي سبزحي حزون حغزو يزول ددويت حغزو تطقمكم زياد بزي محرت من محدار يكون كالي يكون بزي محرت تازلا اوصيا تنقف ميديا زياد فوتينا يكوننا حزبنا اسك عزردو ناي ميديا تقمي ولا ناتو غدا انا سئلنا نقصل زلنا فوتينا يكوننا حزبنا خرب حلنا سلندلي مسوعتنت نخفل نحنا سلنمل مال مسوعتنت كفيلم يوم ناوزي يصيحمنا كمووت زدلي هيوتو خغبر زدلي نهزبنا يلوم هيوتهم زغبرو ግን بعل هايله تماهيرهم زي وصحو غيرهم كمي غير انت حزب زخ حسانه سيزه تحساسبني لذي اخصم كتم حيشو كتاليو زخم زبله محصنكم مقدم حزبي امبلنا انت لكم ግን حزب حيزنا نقالسكم ينا حنت فيديو خريكم نايزو عدنا انا يخصم ترى اسموكا نهاي اسموكا نبر ما اتشرو ايوه حجزيس بزغونت لاستيخ خلكيلومس ناب كرسه مدر ياتون زلو خبلوني امال بقى كوت اخصم تمايو تبكلني naturally انفيتيو كيميكالي انفيتيو نمستا يكون نعو بروجكت حزنا له نيرنا بزي غطامي نخصم يونيفرسيتي حدشت سلو زغونتهم مرار حزيك زي ما حلالف لهم كونو كل يوم رغصنيا ግን دكتور كيروس تمرت بيرو سلو زلو انا مسزلو كل يونيفرسيتي اخصم يونيفرسيتي فراري ما يوم نير دكتور كيروس فري منير اجانت خوينون وعلوون ابزي ريجستر خويني نير يو نورمال نتو نتركب نخطعميلنا افراري ما يوم نير تنهنا يونيفرسيتي اخصم يونيفرسيتي حابيروم كسرحو مو بروجكتون ديفلوب نغبر كلتيوم اواصيوم ግማሽ ማለት حمزناي ماتشينج فند عينت غيرنا نتنا يخصم زوريا زلو ماي اللي يخصم كيميكالي امفيت سلا زغونه يو نعو تريت كنغبر يلنا ترادارينا بروبوزال كقرص تواهيلو زينا تواهل اندحلو ايو خوينات مصينا ግን ተፈራሪሞም ነሮም እዮም لذا اخصم يونيفرسيتي افتطقا اخصم يونيفرسيتي اندي نهزيو اخصم يونيفرسيتي زلو عدي او زلو ختما يو كم زولا كيميكال
ناب كرسا مدري أتلو كرسا مدري ماي كبكليو مريت كبكليو أير كبكليو نايجس مدري ماي كبكليو كنت فينا عندنا نزارب زلنا يونيفرسيتيو أفتح عزيز الله ماي كعيدكم وصيهم تيس جوارو سوري صدق يسارت أن كتريوه حزي بوانا نتوزيو كولا زدلي تبي محدار ندي توانا حلاف نزوسد جن بزي منهم كالي مصنعتي نابكر سمدر ماي آتي مخانو زيو كم بعل مويا خم موياي هيوت زمني ملو انديا زي آتا موياي كم بعل مويا بملو تخبابي تبكيل له برقص أنينات يخزارب زغل مغنياتو ستاندير يلو خساندي زيو حشوايو افتتقوز انهي تمريتنا يقسمون رداني انت عينت مخانو تناي infiltration rate كندا يكون كم زخيل vertical conductivity كندا يكون كم زخيل نتحتنا يمسرات عقمو horizontal كندا يكون كم زخيل يرداني تمايزي بمنم عينة ملكعو بلاستيك لطيفهم كحزوه يهون لاستيك هنا واني واتسلمت لاستيك تريوه اي حزوه ولا تسبيل اوت زغبرت وانت dangerous سلوز هونتو كيميكال عبلاشو ولو يلي ازام رأيو متو فيديو بيك بها صلت أكل أمسكهم باترل خلينا أنا أوجك مزيل فلا أوجك مزيل أي زار زلوا كلام ردي يعني تسمقنا لا تنورقي تنورق بزيانا تسمقنا لا واوزي با يا نازيات تزلن لما نازيات تسمقني لما داميز غرمكا هلا ودزا شرمتا كاري كاتنا مزاك كما يكون مخان كالور ايوت كيميكال كندينا اذا اكل ما كيميكال مخانو كالور ايو نايت ماي عريت نايت سب مريت كي مسلوكم زيو بزو كم سرح مني وبزو زي كنت وضعك خو كم زغيرت تخيلو كنزي اكل كسرحو خلو عدي يفلطون من محدار يفلطون من يهوم تمريت جميلو من هاوم ابزي اخسر تمريت لكيعو زهاوم مني اسكي حيسكم فريدكم مريونا اسكي من هاوم تمريت حقاو بزغونه منقدي ريسورسنا ينوص يكونن حج ورق لنا سافاير لنا قالوت معدنات اللو እዚ ክነውፅ ኣለና ንሕና ኣውፂና ከም ትግራይ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ተለይልና ንኢትዮጵያ መጋየፂ ንኢትዮጵያ ናይ ወፃኢ ሸርፊ ንምርካብ ኣይኮንና ንጉየ ዝብል ዘሎ ንጓየ ናብ ናፅነትና ንጓየ ንባዕልና ክንጥቀመሉ ብንኽእል መንገዲ ክንጥቀመሉ ከምዚ ዝበሉ ኢንቨስተራት ኢና ኢሎም መፅኦም ሕጋውያን ዘይኮኑ ومريت وسيلو ما بخصوم من هبهم رانا ين عطينا ينا قال كل نديم حزي من يوم مجمريا ازو زلو خان عبيل لو زم سوات زيمك
أبيلو إذا نايشرة تحسنا يوم نيرناس بواحد وقت يوم يلمنا تناشر أزقرم دي أفتو ما يدمون يوم زحصون يرم أفتدام أفتنا ما يمستدام أفتقدبنا ما يمست يحسبوا ترى ومس تتحيزهم ده حرب واحد سديد أمه سمعهم ما يهم توما لسكم رأي واتنا يشرة لايف سلز نبرة تب لايف أب يوتيوب channelنا من لايف كتره هو ده ورارسون استافنا يلو تفوا اللوي سديد أمه بواحد دهري لنون سينو تراكات حمد سعينا زمس أنا افتقدها ما حسب تتحيزن بنا هزب تقوما ده حر سديد أمه ساعتهم قلنا سلز قربوا وزيو كم عايش يوم دحر زي دوغمون ولا نبل هزبون ككتاتل سلازونه من قمي دحاوم زمريت زينا يقسم دنغورني من هوهم حيزنا يومنا يلوم نايشرم سقربنا تقوايم حيزهم عصينا لنا عشقنا لنا ولا زبولون تولو تمريت من هوهم تمريت زهابي كساسي تعزي يفردلو بوليس تاي يقبر نيرو نايت تحايلون يتعز يكساسي يفردلو نرأيين ندزين كل يتوالا شو كله سلسته جمالقه ገንዘብ كله ስለሸወዶ ብስተወሰና ገንዘብ ንዓን ክረክብ ክብል ህዝቢ ናብ መከራ ክእቱ ይኸድሉ እዚኦም ዝገብሩ ዘሎ ለዚ ኣነ ከም ሓደ ትግራዋይ ህዝበይ ክጠፋኣኒ የብሉን ኢሉ ከም ዝቃለስ ትግራዋይ ተሓታቲ ምምሕዳር እዩ የዝብል هذا يقصد من محدار أقربنا سلزي أم كنا حتتينا سلغالوتنا مريتنا نايكالوتن كنا حتتينا صبوا يصرحون زلوا مالته يكونن أبد حلفون مشرن داود درنا زقربنا ينيريو كلهم نخسر حسلن دلمبر تحد خنقف تحد دقفة يكون عاو خصمون كم دي أني لازم من محدار خصم تايتولو هزوغن تايتبل توت ساخن تحليكم سردولنا أبكالوت كواون تحليهم سردولنا هزونا أي غازيت أنيانا هزبنا أي ريبورترنا كابزخونه يكون كبابي ناي تقرأي سئلكم سردل نابنت أبز حلفة حدا انتهوا مسجد ناي أب زوبا عمين زوبا دوب ناي وردا راي عزو زورم نايني هزبنا أيو فلفلنا هزبنا أي سديدلنا انتهوا مسجد أو كند خصقنوا وكند خللوا وكند ناي تريزم مسحب كجوروا سعر بقيلوا وكا سبقاتو زي خل غيرهم كفى بلم أو كالوتونكم زلو حزبنا سلازخونه غازيتኛና حزبنا سلازخونه ريبورترنا نحنا حزبنا اتامرتو زلوا مرداتا متصخلا فاليديت ناغبرنا እንዳقربنا ممحدار ناوطرنا خنكدينا زي اصلا نغبر يا زاميديا زي አደላድልዋሞ መድሕን ትኹንኩም ሞጓቲት ወገን ህዝቢ تخون أزيز بزلخون أزي لذي بزي درجة رأيومو تمردعتا كند زكا لكم كتتحباورنا نايقصو من محدار ميديانا كفتيو دولو خنا سانا قدوكم هنا كما يجيركم يكون كتعالي ونزيين ثم كم زي أزغور سواتا بيسادركم ومحيسكم ممدو أزيو هزو زحاتو يو أنونا حتى تلغو قزيخن وكم دلواتينا كالي ناي بحر زملكت نا إثيوبيا إيرتران كوينات حزي أب مودعتا آتانا يمسحب درجة وصيحهم اللو زول أمنة لن ببوريا خباب انتريقهم مع تانكتاتين قريبا بوتين بإثيوبيا تراح يكون تلو بإيرترا درونات جيتات ما أخلن سمرا جيران خدا يقو عزالو سمرا ما أخل جيران زخدا زلوها نعفار كميز ويلي مكرا 5 خلا نتزاربنا مسينا عينا نتنتنا مسينا عينا حزون تنتنا لنا اتو نا إثيوبيا دليت بحري لهم ديهم زخلو حد يوم كزاربو خلو يسحقون يوم أبزرايو نا إثيوبيا نا بحري حتو أكسجينيو يولاكم زوزني ودي أفدقى بحرنا إثيوبيا سي أكسجينيو أكسجين زي ولو مواتي لازم موتين دلن زخونه يكون واقع خفيلنا خن مصقكم ينا يمزول زلو بروي يزي بقى اكسجين انت لو مستايفاتو له دين ملسني
بايزو ويسو طرح يكون ولا تسراويتون يجهر له توددم تطلم بحري منجقنا خنا مسينا يو ፖለቲከኛታት ከዓ ባሕሪ ጥራሕ ኣይኮነን ንሕና ኤርትራ ትበሃል ሃገር ዝኸደትሉ መንገዲ እውን ትክክል ኣይነበረን ኢልና ኢና ንኣምን ወያነ ይሰዲድዋ ትግራይ እያ ሰዲዳታ ካብ ኢትዮጵያ ክትንፀል ዘይነበራ መሬት ተነፂላትና ይብል ህዝቢ ኣይኮነን ኤርትራዊ ከንተልካዮም ባዕሊ ይፈልጥ እዮም ዝብሉ ተጋሩ እንዲዮም ንሶም ዳ ከምቱ ዳንኤል ክብረት ዝበሎ ተጋሩን ታሪኾምን ጥራሕተ ኣይኮነስ نعوم زمسلون إرتراويان مالتي سمويا تاريخ كوعيتم قبيرهم ممس أمين سمويا تاريخ أو زي رخوهم توقعيتم تقويرهم مس تاريخهم من نسمون تقويرهم مس قرصهم من بحرهم من كنوا سرين يرتعلا نساقع سراويتون حزيلوا من سيولدون حزيلوا بوليتيكينيون حزيلوا بعل أبن زوصو مجلس ريهم نحنا بحر طرح يكونن عصب طرح يكونن انتو اللي يرتراينا كليم نقبر زلنا يلوم ابي احمد ون حدا زي تزاروني እኛ ላናረገው እንችላለን ግን ወጣቱ ይሄንን በደንብ አስረድተው ነው ከሄድን የሚቀጥለው ጄነሬሽን ያስመልሰዋል ይብል ተሰራዊት ከአሁን ዚብ ማግኘቱም ጉዳይ ጥያቄው ቀርቧል ተነስቷል ብዙዎቹ ሀገሮች አምነውበታል አፈጻጸም ላይ ችግር ሊኖረው ይችላል ሊያንገታግተን ይችላል ጊዜ ሊወስድ ይችላል ግን ኢትዮጵያ የባህር በር የማግኘቷ ጉዳይ ደግሞ የግድ ነው ማግኘቷ አይቀርም ይሄ ቅድም እንዳልኩት ይሄ ትልቅ ህዝብ ይሄ ትልቅ ሀገር ታፍኖ ሊኖር አይችልም የባህር በር እናገኛለን ይሄን የምናገኝበት መንገድ በዋናነት በሰላማዊ መንገድ ነው ብለን ነው እናስበው ይሄ ከተረጋገጠ ደግሞ እኛም ባህር ኃይላችንን እዛ ላይ አጠናክረን እናዘጋጃለን ስለዚህ የባህር ኃይል መደራጀቱ የኢትዮጵያን ብሔራዊ ጥቅም ለማስከበር ነው ተገቢ ውሳኔ ነው የባህር በር ካገኘን በኋላ ቀስ ብለን ደርስበታለን የሚባል ጉዳይ አይደለም እያዘጋጀን እንቆያለን እናሰለጥናለን ትጥቆቻችንን እናዘጋጃለን የባህር በሩ በተገኘ ሰዓት ደግሞ ኃይላችንን እናሰፍራለን የራሳችንን ብሔራዊ ጥቅም እናስከብራለን ይሄን ማለት ነው ጀነራል ሰራዊታችን በሀገር ፍቅር ስሜቱ በመፈጸም አቅሙና በሁለንተናዊ ብቃቱ እንደዚሁም ደግሞ በግዳጅ አፈጻጸሙ ምን ደረጃ ላይ ይገኛል አዎ ሰራዊታችን አሁንም ካለፉት 5 እና 6 አመታት ጀምሮ በግዳጅ ላይ ነው ያለው ካንዱ ግዳጅ ወደ ሌላው ግዳጅ እየተሰማራ ያለ እረፍት እየተንቀሳቀሰ ነው ያለው እነዚህ ነገሮች በአገራችን በደረሱ ችግሮች የመጡ ናቸው ከ2013 ጀምሮ እስከ 15 ባለው ትግራይ አካባቢ በተፈጠረው ችግር ሰራዊታችን ተሰማርቶ የህግ ማስከበር ዘመቻውን ፈጽሟል ያንንም ዘመቻ በድል አጠናቆ ወደ ጠመንጃ ያነሱት ኃይሎች ወደ ሰላም ጠረጴዛ እንዲመጡ ተደርጎ أنا سلام سيرايو أنا كنت جهار أمي وزجرمني تقرهم بتعمل بق وصن زي بقولندي هذا ناي جدًا بحرقن ركبين عمالتون جهران ديا بركلا هو يقولون نايته بناء عند هاجر مريت كيركا هاجر يلكا توسينو تفريدو حدره هاجرهم زخبروا عدي كيركا تحدقوا ما يتقلن تجهارهم جن رأيو كافتو ناي تقرأيس بدل أتناكني تقرأيو صن فرتيتو دبر برهان زوج صحوا سراويتس بقى سعيرنا يئنا ناب سلام ممسينا ناب سعير ربنا ناب سلام ممسيكوا حن تغلل مو عن اشتي وحد حزبي تأمر السرحة حزبي تأمر بصريو إيد كات أويو انتي فتغا بريتوريا بسيحوكا جغننا سراوي تقراين من تايزي تزاروي ليكونا كزاروي يقول تناي بحرد ليتهم سلنا علل زلنا نبر صيله حنت فيديو انتظريهم اديس ابا خوينم زصحصحيهم اديس ابا خوينم ممسريهم شونيهم مصكم سراوي تግራይ ተዋሂሎም ዝኾነ ቪዲዮ ተነሪኦም حلا وسناسين بالحاق كبري اسخانا بينا صلاتينا كبري تقع قيده ما يقدر تبلاش سري خاري غيو فركاش ودنكاش بلاش زي أحد تري وازود زيو أو سري مشان يترفون قلعو حيزو منا يمزول جنرالات كولونيلات كمية كم تتحزري أمهم قلعو يم حيزو منا يا 17 يا 18 عامت لجوج
ነው ያዙን ሳያቸው ልጆች ናቸዋል በዚህ ቆረጡን በዚህ ብንል መውጫ ማጣን በቃ እንግዲህ ያውስ መሞት ከሆነ እዚህ መሞት ነው ምናምን ብለን ስንሄድ መተው ሲይዙኝ ልጆች ናቸው አለ ልጆች ያላቸው እነዚህ ናቸው አላ ወሰናስን በልዓ ክብሪ እስኻና ባይላ ጽናቲና ክብሪ ዝቃዓ ኻየደ ማይቆደን ብላሽ ስሪ ኻሪኻዮ ፍርካሽ ወድንካሽ ብላሽ ረካሽ ወድ ረካሽ ተአኪው ሕዚ አወንበር ከፊሉ ባህር ግረከው የግድ ነው ያሰለጠን ቆይተን ባህር ስናገኝ የግድ እናስገባለን በድል ተጠናቆ የትግራይ እንደዚህ ስናደርግ ይውለካ መጠካ ባህል ከለ ግን ስሬው እግሬው ጽኒ አብስሪ እንዳሸነ ይኸይ ዚኦም ዮም በቲ ወለ በቲ ግን ሓደ ሕዚ ንሕና ዋላት አፍቱ ጽምዶ አው ዘለው ጎደለታት ተዘይተስተኻኺሎም ነኻል ክጥቀም ይኽእል እዮም ጸላእቲ استخاخلو مريت يورد صقمات يفطرلو مانم بالعلم مانم بتحت يكونن باراليل كوينا اينا نصامد زلنا تمصماد مالت كالي تامر يول سلام مفطر مالت وعلى سلام مغبار مالت حزب خربح حزب خلمع حزب سلام كركب مسمع مع مالت كالي يول مصماد بحده خوي الناس او حدنا بحد دفاع عبد حد دفاع خوينا ايثيوبيا نورر غيرهم زترغمو دنا قربون له زعز بحر غوسد مسلكا نتግራይ بسريا زغبرتو زمصاتو على بريتوريا ولا يتغبرو كم زغير እንዳخ ሓደ እንተኸይድ ጽባሕን ጎን ዓኹም መጥቀም ገይሩ ጽባሕን ጎ ከሂድኩም ከም ዝኸይድ ዘይትፈልጡ ንዑ ተገልግሉ ዘለኹም ተሕዝኑኒ ሓደ ግዜ ጣዕሚ ይዝሕዝን ግን ይሰርሕዮም ዘለው በል ይብሉ ይሰርሕዮም ዘለው ትግራይ ክትፈርስ ከም ታዝርአኹማ ናብ ዓፋር ወሲዶሞ عفار صنيحهم تግራይም ተመለሱ ምስ ወዝሑ 75% ገለታት ምስተመለሰ ሕዝብ ምፍራስ ጀሚሩ ሎም መጀመርያ ዝወልናዮ ፖለቲካውን ደናቁር ማዓት ገፈጥ መፈጥ አኪው ገለገሊኦም ኳዕኸዱ ናብ ዕርኽቶም እዮም ተሓዊሶም ሰብ ናብ ሰው ዝብ ናብ ገረቡ ይዝባል ናብ ልክዖም እዮም ከይዶም በዓል ጌታቸው ልክዖም ናቶም ናይ ጌታቸው ልክዕ በዓል ረአያ ተስፋ ማርያም እዮም በዓል ተስፋይ ንጉስ እዮም ናይ ጌታቸው ልክ ይዕምዚዮ ንጌታቸው ይኾን በዓል ክብረን በርሀ እዮም እዚኦም ተምልኩዕ ናብኦም ይኸድ ዘሎ ምኻዱ ትክክል እዩ ወናቦቱ ይኸይዱ ኣይምጥኖን መሪሕነት ሙቕዓን ህዝብ ትግራይ ክመርሕ ስለ ዘይምጥን እንኳዕና ኡኸደ ናብ ሰብ ናብ ሰቡ ዝብ ናብ ገረቡ ስለ ዝኾነ ናብ ልክዕኻ ኢኻ ትኸድ ንሱ ኣይኮነን ንዓይ ዘዛርበኒ ተዓንተ ወይ ዝረኣኹሞ የግድ ነው ባህር ማግኘት ለዝብል ፖለቲካሊ ውን ዘዋፈርዎም ወያኔ ያሰዲዳትና ምበርክት ስደደይ ነበራን ኤርትራ ዞሉ ኤርትራ ብኸም ዘለዋን በሃገር ከምልሱ ዝደልዩ ንኤርትራ ከየምልሱዋን ኤርትራ ከምልሱዋ ዝብል ኣይኮነን ትንትን ዘሎ ናብ ኤርትራ እንትኸድስ ትግራይ ረጊፁ ምዃዱ ክኸይድ ምዃኑ ዝጠፍኣካ ከመይ ዝበለ ድንቁርና ስለ ዘለካ ኢኻ ንሱ ናይ ባዕሉ ጉዳይ ከጣጥሕ ከሎ ተነኣሰኮ ኦኬ ንባዕለይ የዝደሊ ኣነ ንባዕለይ ዘጣጥሕ እንተልካስ ናይ ባዕልካ ጉዳይ እንተደሊኻ ባሕሪ ተደሊኻ ህዝብኻ ተደሊኻ ሓቢርካ ምስኦም ክትገብሮ ትኽእል ነገር ክትገብር ትኽእል ኢኻ ኣልዒልና እያ ካብ ጉድጓድ ንኽድነ ተውፂና እያ ሰላም ናይ ሰላም ዓዲ ጌርና እያ መስዋዕትነት ተኸፊሉ እኮ እዩ ዋ እንተሓሲብኩሞ ልክዕ ኩሉ ትግራዋይ ከምዚ ኸማይ ኢለ እየ ዝሓስብ ኣነ ብናይ ሓተይ መቃብር ደይኮንኩን እየ ነይረ ሃረማያ ዩኒቨርሲቲ ሓወይ ዓብዪ ሓወይ ተቐቢሩ ሃረማያ ዩኒቨርሲቲ ጎይ ዘመር ነይረ ኣነ ዓብዪ ሓወይ ናተይ ዓብዪ ሓወይ ዝተቐበረሉ ቦታ እዩ ድኛ ጫካ ዝበሃል ኣብቲ ጫካ ከይደ የፅንዕ ነይረ ትፈልጡ ኢኹም ምሳይ ተማሃርኩም ተማሃራይ ኮይነ ተማሃርኩሉ ንሱ እዩ ውፅኢት መስዋዕት ሓወይ እዩ ኢለ እየ ዝኣምን ውፅኢት መስዋዕት እቶም ቀያሕቲ መላምል ደቂ ህዝቢ መላምል ተጋሩ መናእሰይ ናታቶም መስዋዕት ውፅኢት ኢለ እየ ዝኣምን ኣብ ልዕሊ መቃብሮም ኮይና ፅኒዕና ኣብ ልዕሊ መቃብሮም ኮይና ኣብዚ ደረጃ እዚ በፂሕና ኣብ ልዕሊ መቃብሮም ኮይና ነምህር ነርና ወለዶ ከምኡ ጌርና እያ ካብ መጨረሻ ድኻ ናብ ራብዓይ ሓምሻይ ኢኮኖሚ ናይ ኣፍሪካ ዝወነነት ዓዲ በፂሕና እያ ኣብዚ ዘብፅሓኻዮ ዓዲ ግን መሊሳ ቦቱ ዘብፅሓኻዮ ቦቱ ዝስራሕኻዮ ኢኮኖሚ ክትበልዓካ ዘለዓለማ በቢ 10 በቢ 20 ዓመት እናመፀት ትበልዓካ ዓዲ ኣሚንካ ኣዲስ ኣበባ ምህዳም
كم زول دنقرنا خازي لعل دنقرنا له خازي لعل دنقرنا له لذي كنمهاري زقبا كنمهار اللي زقبا زلو زلون نوعلم بحرن تراخيبهم صوحن جو إثيوبيا تدحدح عفار ناي أوروميا أيو أواش بصيحهم اللو حزي ناي أوروميا عباي ناي كوش هاجر أوروميا عفار زحزت كوش تبهال قبل كافل أم حراون عدل تراخيون ناي ولا إني عفار يلون عفار دمسيسو عصب حيزو بقى داي زلوا ناي بحر ودب زلوا أم حرام سريت اللو أورومون بعلخا تفلت قرايب علخا تفلت إرترا بعلخا تفلت قبل كاي تبحري تأمر زلوا يكونن of course يتأكمن يكونن يتأكمن economically نبعلو عبي impact اللو كل تنت $5 بليون بعمل تبذل إثيوبيا نصو سيف مقبار أقول دقافين يرن إثيوبيا توكل يدقفي قلنا ناتاتو مبو زحز طاقوت غير قميت وزلو عبيت منغستي من يليك زبهال سبعي قريسو خمانزا قرميمو زشت عدي حذي ويانا يكونن كوكعلو تقرا يكونن كوكعلو تشيطنا إنا نملسن دحري لهم مسألة زورجيت كاي كون طعي كونكا طعم كونكا لبام كونكا مبر دول حسكا أفراري حقاموني جقنا كتوصل له يتغل مالت ولا تو قبل علينا صوت صمو جود ولا أنت هنا ترتراوي أنت واقعتي من مترتر يقول تجارن يوم الصمت نحنا تواقعتينا أنت لنا ترتراوي أنا يكونون نوللو يلن تجارون زي مسكوريوم بصروا نانا يوم تلنا يوس نحنا جقنا نصم فلو مغنيات يلا فتنوا ومدو حدا بحدا نمتى حجزنا بيلو نمتى يتجارو جنرالات اليوم تبغوا نديو دناقر نمتى ينسراوي تكره حجزني له بينهم ده زي فتنوا نايز وذا حقا يكون نصريتيو كم تزول قوة جنا دم صم كسمع خلا يخدم لك كم تمزر أخوهم مناسي ناي كوماندو ناي سراوي تقرأي زحزي قدمي لكم ريكم زنور كم ينعوم هذه زي مغانة تردينا إن إحنا كتزلنا زول إمنتي زلني بس يقعد عمي عن توون تزاري بإيه كده محزون ديلي عملنا جبران سرحتي نزار بلنا زي أنا يوصل أكاونتنا ديربيت ميديا محجاز نهايله محجاز يكون نعايكون كانت حجزني وصل زلخا بدي حجز وش تزلخا بدي أحجز زي أنا وقاعد بانكي أكاونتنا أنا وطع بايزوي بزح جزء خنا فالت خلنا بزح جنزب زركب زليز مسلو سكع زالم مع أنت زي أنا فتاني وطع أكاونت زاتوت جنزب يلا أو جوفن من باي بال أنا بتحت زلوا رايون درجة عمت كتقبل قربت جوفن مي كل التشح ني أستراليا دولار اللات حنت ني حنت ورحي نساتلايت كفلي تأكل ونيكون أنا وش تحيش ولا خلت مئتي 300 كلنا ولا أنت خنا 10 سب 10 سب ذا أخلو بس يحمل له كم يقرنا إن خنا الدلاد له ده بيت ميديا زير أخو منكم زيقور وقال تاك تبلي خاو كم يقرنا ما حد رازا ميديا زي ذا الألم بق أنا هاي له أكاونت نا مولاين بر عرساخت كل نسرح الله يزبزله نزيم ميديا هو من يبلنا استوديو إنا نسرح زلنا نهاية لقيت أيكون نزر بود زله استوديو أنت سرحنا كراي كاو كراي توص كراي يا أخي إلى الله ما عفت استوديو زوان نجار تسرحنا نستافات خيل مان يعني زوان نجار زوان تكال كالي تكال وانت تخيلنا الله نسات لا يتخيل مالتي الحرية هاي الحراي وص حبيرنا نما حدا كم غير كذا يتحسن كم يزول حسد الناس اللي زلنا كم غيركم زي تحسبوه ترينا لهم ساتلايت نستافن لعل حدا نتو 5 مليون ساتلايت حسوا كاب بقرشي تعسرت شيء حدا نتو 5 مليون يا وين $10 مالت حدا نتو 5 مليون كوينول ناي ستافن توسيكم له ناب كل 3 مليون كبابي بورحي خفل الله هاي مالت هذا مو زي شركة هاي جزء الله نقوقعها قوي نال كخيرك تزتكل هاي لسكع زلوا بيوت سكع زلوا يخم كتسرح لا تقولوا تقوم لا تقولون بر هاي لقال انت يلو بدخان بغالي ميديا زيو نتهز بخرا وحي خلي نهز بزربح ميديا عن جور انت يخم حجز
بعل هافتي حجزوا سو هافتي زي يخلكم معناتها قديد كاخا جبا سو زو يكون كند دلاي انت تردعنا ناي ميديا ربحه حزب انت زي ترديو بفلاي تسبع على هافت انت زي ترديو سيل كان مسرع قفتي نفتي انت زي كوينو خمس ولا ترديو نهزو خوص زخل تكالنت كليل زغيد اي راخون سكعلم معي كله افتن غوفن مزوص زنبر افتو صع وانون بقى انا هيل زحجز زلو يمسيل وشعو ساتلايت كندي كم زوسد يرد يوتيوبراتن ازغونت كلكل لم طفو تلفزيون طابياتاتن مس ددبيت معرق يسبون ايسان انا غرمن له ميديا يودقن غبرنا غيرنا كنكارا خرينا جن عدلاديلنا انت تخيلنا يو نهزب يتقم احنا ون كم سبنا عرفت نرك تبي اونست مالت يمرون ديو سب حدا غزي ولا عتقنا زي نرغ فصم زي نودق زي ندحريت زي نبل نخون حزنا يزلنا امبر كبيديو كم تنابرات خبدكم زلا تنسريح اتونس نبعلي ندقي كي يسرح نتلفزيون طابيا نهزبي يا تستحز تقال زلا ميديا زيا لذي زغبرنا غيرنا تحبابيرنا ازيا تكالات كنت تخلل موتن تكالات بعلن كحزا عند حركوينن كخيلا عند حركوينن انون حرا وص عند حركوينن تتكالون بدن بدليلو خيد عند حركوينو اوزي مربراب يدل استوديو نسرح مجمريا زيا مسرح حجزنا سون سرحنا نيكست نتناي ساتلايت كنحزل لاين ساتلايتن استوديون انت تسريحو ام ميديا سريحهم بعلم يمزول غازينيات تناي ساتلايت واغا زوص تكال استوديو ون كاب كرايز وصا خالو استوديو انت خوينو تعرف غازيتኛ تميديا بعل سريحو يحزوم ناس صفحي زخت ميديا عبيه سلازخت سلازي بوز درجه تردو وقد يولكم عند هاجر كالوت هاجرات ون ينزمولهم ناو خينخد ربح حزب تግራይ زبل حتو حيزنا انا تخورمينا كفيلنا زلاتنا نداوصانا نخد زلنا مو نتحقاقز قد يولكم تاميديا تحقاقيزنا ندلا الله ولدلي سلام ساهم سلام العوتن كعمس جقنا هزبنا خونتم نيتي تግራይ تعوت